مرچی کہ اے ندارگ شما گندگ ءَ، مرچی ما پدا اتکگیں گوں وتی دوستاں، مہرواناں، یک پکنکی ءَ۔ واجہ گلاب بلوچ ایں، واجہ گلزار گچکی ایں، شما گندگ ءَ ظفر اکبر ایں، واجہ جمیل۔ اے ماہیگ، ماہیگ ءَ را لیمبو و مچھی مسالہ، اے ماہیگ ءِ نام سوناب ایں۔ اے مئے پرانی آرت ایں۔ اے جاگہ کہ ما نشتگیں، ساکران ایں، حب چوکی ءَ چہ کم۔ ما رویں سلام بلوچ ءِ نیمگا کہ سلام بلوچ ءَ پرانی ءِ جاگہ تیار کتا۔ اے ماہیگ چیچو ٹیم جاں پچگا؟ سنگتاں، اے ہمے ماہیگ ایں کہ شمارا ما پیسرا پیش داشت۔ اے پرانی یارا جتا لیمبو، لیمبو۔ او سیرک، او دگہ ادرک، توم، توم۔ مرچ، ہاں۔ نیچ، ماہیگ مسالہ۔ تو مطلب کڑائی ءِ پچا گو، سجی ءِ جوڑ کنا گو، پرانی ءِ، ہاں؟ اے مئے ماہیگاں پچگا، اے پدا پرانی۔ ما زرت، فوٹو زرت۔ اے چیزاں درستاں دیست کت کنئے کہ اے بلوچی روایتی یک قسمے نانے۔ شوشم پرانی۔ اے ماہیگ پتکا۔ و اے پرانی ایں۔ اے واجہ گلاب بلوچ۔ جی گلاب۔ واہ بھائی، تئی مسالہ ہے جناب۔ اے چاول، بٹ۔ اچھا، چون وشیں وڑے جوڑ تا بٹ، اچھا۔ ما ورگا، شما ورگا۔